أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات بآواز بلند پڑھو جناب۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموحدين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. درود بھیجو۔ شفيع المذنبين أبي القاسم محمد وعلى وصيه ووزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين. يا قطب الدين، قائد الغر المحجلين، صدیق اکبر، فاروق اعظم، امیر المؤمنین۔ صلوات پڑھو سارے، مہربانی۔ تہاݙیاں زندگیاں ہوون، تساں جیو پئے۔ دھیاں نوہاں علی بادشاہ دیاں تہاݙے تے راضی ہوون۔ سیداں، تہاݙا مہمان ہاں۔ تہانوں پتہ ہے عرصہ دراز ہو ڳئے امام حسین علیہ السلام دی ذاکری کردے، ڈیوٹی ݙیندے۔ میں اڄ تئیں سختی نال پڑھائی کراں۔ نالے اس ذکر نوں میں فنکاری نہیں سمجھیا۔ جیڑھے فنکاری سمجھدے ہن، انہاں دا حشر ویکھ لوے پئے، انہاں دا کیا ہوسی۔ بندہ ایمان عقیدے نال پڑھے نا، علی دیاں دھیاں راضی ہو کے۔ کیا اساں ذاکر شیعہ نہیں؟ ساݙے اندر درد کوئی نہیں؟ کم از کم اساں سیداں تاں چاہیدا، جیویں علی دیاں دھیاں لٹیاں ڳئیاں، انجے پرسے ݙیویے جیویں زہرا دی دھی چاندنی۔ منڈی آلیو، اگر اجازت ہووے تے میں بھیݨ بھراواں دے ݙو درد بھرے میں سݨاوݨ چاہناں۔ جس اکھ نوں درد ہے نا علی دیاں دھیاں دے لتھے ہوئے برقعے دا، حسین دا واسطہ نے، خیال میرے پاسے، دید میرے پاسے۔ اکھ ڄاݨے تے ملکہ شام ڄاݨے، اکھ ڄاݨے تے او مستور ڄاݨے، جیڑھی بھرا دی لاش توں انج لڳ ڳئی ہے جیویں لڳدے۔ آیاں نول بہاراں۔ بہاراں اجڑے چمن۔ تیری اکھ دا میں ضامن ہاں، نیت کیا تھا وت قضا نہ ہوسی۔ بسم اللہ کر بابا، زندگی دراز ہونی۔ کوئی بناوٹ نہیں۔ شریف آئن تے جڳ توں وکھرے لٹے ڳئے۔ سادات سر چوے۔ رہیاں یاد شاہ کوں گزاراں وطن۔ روݨ نہیں آندا، روݨ والی شکل بݨا لوں۔ زبانی وی سید ہن تے میں وی سید ہاں، کوشش کریندا بھائی عزادار بݨ کے بندہ کیویں۔ لکھ واری آکھاں۔ بس تہاݙا انتظار مکاواں تے ویݨ کراں۔ آہدی رہی ہے ویر، میں مدینے آلی زینب ہاں۔ آواز آندی ہے، کمینے لوگ نی، بھیݨ پردہ دار وے، میݙا اماں دا مہمان۔ بی بی آہدی حسین، میں غازی دی بھیݨ ہاں۔ میں صدقے ونڄاں، میں قربان ونڄاں، میں بھیݨاں دے برقعے قربان کراں، علی دیاں دھیاں دی جتی۔ آہدی رہی ہے ویر، بدمعاش لوگ۔ آواز آندی ہے پردہ دار، جیڑھے ویلے دا لتھا میں باغی دی بھیݨ پئی سݙوی۔ بی بی آہدی ہے پڑھ نماز، بھیݨ ضرباں پئی گݨدی ہے۔ انہاں ویݨاں دے بعد ہک بند پڑھدا ہوں نا۔ اے اجازت۔ مجلس مک ونڄے نا اڄ، اڄ انصاف نال ٹریں، 70 قدم دی وتھ گھنیں۔ فاصلہ، بابا جی، بھائی کتنا فاصلہ ہوندا؟ 70 قدم دا فاصلہ ہے۔ بھیݨ سر تے قرآن چائی کھڑی۔ اے حرامی آہدا، میں بوسہ گاہ محمد تے پہلی ضرب ماری۔ غریب تڑپ ڳیا ہے۔ اکبر دے بابے قاتل نال ڳل کیتی ہے، سر چاویں۔ سید آہدا کر قتل نہ سامݨے، او بھیݨ دے کن کر کے خنجر چلائے۔ سید آہدا میݙی دھی آ ڳئی ہے، کول میݙے نہ ہتھ زلفاں وچ۔ ماتم کرو، ماتم۔ تیں تاں آزادی ہے، توں رو سکدا ہے، پابندی ہے تے زہرا دی دھی تے۔ جی کرو سیدہ۔ سید آہدا، میݙی دھی آ ڳئی، میں صدقے ونڄاں، کول میݙے نہ ہتھ زلفاں وچ۔ واہ بھائی واہ۔ سید آہدا، کر قتال نہ سامݨے او بھیݨیں دے، کن کر کے خنجر چلائے۔ سید آہدا، میݙی دھی آ ڳئی ہے، کول میݙے نہ ہتھ زلفاں۔ جیڑھے مومن بے پرواہی کردن، ݙکھ لڳدا ہے۔ انصاف نال ݙساؤ، دھی سوکھی آئی ہے؟ سید آہدا، میݙی دھی آ ڳئی ہے، کول میݙے نہ ہتھ زلفاں وچ۔ سید آہدا، کیوں لاش کوں قتل کریندا ہیں، ڳئی پتر دی موت مکائے۔ قاتل دے پاسے ݙیکھ کے آہدن، میں کے کرݨا ہے اس دنیا تے جتھے نہیں عباس بھرا۔ آکھ نا ہائے غریب، ہائے حسین۔ حسین بادشاہ دا مداح خوان، ذاکر وی ہاں، عزادار وی ہاں، ماتمی وی ہاں، نوحہ خوان وی ہاں۔ سر چا وے، اگر ایمان نال، عقیدے نال آیا ٻیٹھے تے سر چا۔ پچھ میرے کولوں، سید آہدا، منتاں جو کریندا رہیا ہے، حرامی منیے یا کوئی نہ؟ کمینہ آہدا، غریب منتاں کریندا رہیا ہے، بھیݨ ݙیہدی پئی ہئی، میں خنجر زمین تے رکھیا ہے۔ میں ارادہ کیتا ہے جو غریب دیاں زلفاں چ ہتھ پاواں۔ اکبر دے بابے دیاں تلیاں زمین تے ونڄ لڳیاں ہن۔ سید آہدا، ہتھ نہ لاویں ماݙیاں زلفاں نوں، ہتھ لڳدے رہن ماں دے۔ سید آہدا، ݙکھ ہور ودھا۔ ماتم کرو نا۔ نہ مرݨ توں پہلے اڳے زخم ہن وچ زخم۔ نوکر میں بسم اللہ کراں، حوصلے نال بیٹھ۔ سید آہدا، ہتھ نہ لاویں میݙیاں زلفاں نوں، ہتھ لڳدے رہن ماں دے، ݙکھ ہور ودھا۔ نہ مرݨ توں پہلے اڳے زخم ہن وچ۔ سید آہدا، ݙکھ ہور ودھا، نہ مرݨ توں پہلے اڳے زخم ہن وچ زخماں۔ سیدا، ہتھ ٻدھی کھڑا۔ اگر چار پتر نی، دعا منگی کر، مولا ہک دھی وی ݙے۔ دھی دا پتہ اوں ویلے لڳدا ہے جݙاں پیو دنیا توں ٹرے۔ ہر کوئی ساری رات سم ویندے، دھی منجی دا پاوا نپ کے ٻیٹھی رہندی ہے۔ او جوان بزرگو، دعا منگی کرو، شالا کوئی دھی پیو مریندا نہ ویکھے۔ ظالم آہدا ضرباں مریندا پیا، اس حسین دی دھی ڳݨدی رہی ہے۔ کمینہ آہدا جݙاں پنجویں ذرا ماری ہے، شبیر دی دھی بھڄ پئی ہے۔ پیو دی گردن نال گردن ملائی ہے، پیو دے قاتل دے خنجر اچ ہتھ پایس۔ رو رو کے آہدی کھڑی ہے، تیݙی 4 سالاں دی کوئی دھی ہوندی، تیکوں ہوندا تاں احساس، کیویں دھی دے سامݨے۔ ماتم کرو، ماتم۔ آباد و شاد رہو۔ آل محمد تہانوں سلامت رکھے۔ کوئی بناوٹ نہیں، نہ ہی اے ریاکاری ہے۔ بدمعاش، تینوں کیا پتہ جو حسین دی دھی کیویں ویہدی رہی۔ فاصلہ تاں کوئی نہیں۔ مگر میں آہدا ہوناں، مومنو، تساں خوش نصیب، تہاݙے تے پابندیاں کوئی نہ۔ پابندی ہے تے حسین دی 4 سال دی دھی تے، جیڑھی کربلا توں لے کے شام تائیں پیو دی سانگ دو ݙیہدی رہی تے بھرا دی زیور چم کے ایہو کجھ پچھدی رہی ہے، سجاد، کہیں میݙے پیو دی لاش دفن کیتی؟ ٻہوں جیو پئے، آباد و شاد رہو۔ ہنجو صاف کر کے صلوات محمد و آل محمد دی۔ آؤ، آؤ۔ جی کر۔ لکھ واری۔ دھیاں آلے جو بیٹھے ہو۔ آہدن شیعہ روندن۔ علی شاہ جی، اولاد والے تساں وی ہو تے اتھے وی اولاد والے بیٹھے ہن، میری ماواں بھیݨاں پردے چ بیٹھی ہن۔ آہدن شیعہ روندن، تیری 4 سال دی دھی نوں کوئی جھݨک ݙیوے۔ توں برداشت نہیں کریندا۔ مینوں منبر دی قسم ہے، اتھاں ہی تہاݙے شہر اچ منڈی بہاؤالدین دی ڳالھ پیا کرینا، کوئی غریب مر ونڄے، کوئی مسافر مر ونڄے، لوگ مسکین سمجھ کے، غریب سمجھ کے، مسافر سمجھ کے اوندا جنازہ چیسن، غسل ہی ݙیسن، کفن ہی ݙیسن، جنازہ پڑھسن، قبر بݨیسن، قبر تیار کر کے فاتحہ خوانی ݙیسن۔ آہدن شیعہ روندن، رکھو میرے سر تے قرآن، سانوں ایہو ڳالھ رویندی ہے، کسے ہک نہیں آکھیا، او 9 لکھ چوں نہیں میت کوں قتل کریندا، جیندا کوئی نہ ہووے دنیا تے، اوکوں رل مل کے دفنیندا۔ بعد اکبر دے، او پیو اکبر دا۔ کیا بات ہے تہاݙی۔ شالا ایہو ذکر نصیب ہووے۔ آل محمد تہانوں سلامت رکھے۔ ہنجو صاف کر کے صلوات اچی آواز دے نال۔ آؤ بھائی، آؤ جلدی آؤ۔ میرے حصے دی مکاݨ پرسہ ہو ڳئے۔ نمائش پذیر ذاکر نہیں، نہ میں اپݨا کوئی نام چڑھاوݨ آیا کھڑاں۔ شالا علی دیاں دھیاں پرسہ قبول فرمائے۔ کجھ تبلیغ وی ہونی چاہیدی۔ سمجھ آئی؟ مقصد صرف اے نہیں ہوندا بھئی اتھے روا لیا تے چلا ڳیا، یا علی، یا علی۔ جیڑھا کم ہݨ چل پیا، بہت خطرناک کم ہے۔ حسین دا واسطہ نے، عزادار بݨو۔ ذاکر وی عزادار بݨے، تساں وی عزادار۔ اے تھوڑی کرم نوازی ہے، ککھ وی نہ ہاسے تے آل محمد کتھے بݨا چھوڑے۔ محمد و آل محمد دی کرم نوازی ویکھ، انہاں نہ تیری شکل ویکھی ہے، نہ تیرا علم ویکھیا، کجھ وی نہیں ویکھیا، بھیݨ بھراواں بازو پکڑ لیا۔ ورنہ اساں ذاکرین دی کیا اوقات ہے؟ تہاݙیاں زندگیاں ہوئن، بس میں کوئی لمی چوڑی تمہید نہیں کرنی، جتنا ٹائم ملیا ہے۔ سر چویا بھائی، اتنی اٻاہل میں زندگی چ کݙاں نہیں کیتی جتنی ہݨ پیا کرینداں۔ نگاہ میرے پاسے، سرور کائنات چائی آندن، ہاں دے نال لائی آندن، ہک ہک قدم چیندن، نو واری حسین دی پیشانی تے بوسہ ݙیندن۔ نبی ویندے پئین، ہر کہیں دی نگاہ حسین بادشاہ دے چہرے تے۔ سرکار علی علیہ السلام اے سارا منظر ویکھیا، ٹردے ٹردے کول آئے، ݙیکھیا تے مولا غور نال ویکھو نا، میرا پتر حسین ٻہوں سوہݨا ہے۔ نبی مسکرا پئے۔ سرکار فرمایا، یا علی، اڄ میرے قریب آؤ، میں تہاکوں ݙساواں جو حسین کیݙا سوہݨا ہے، حسین کتنا ہے، خوبصورت کتنا ہے۔ مولا تساں ݙساؤ۔ کائنات دے وارث دے یاقوتی لب ہلین، حسین بادشاہ دے چہرے تے نگاہ رکھ کے بتول دے بابے نے تعارف کرایا تے آکھیا کیا ہے؟ بس لوح سے حسین ہے اس کی ہتھیلیاں، تقدیر کو اشارے سے لکھتی ہیں انگلیاں۔ مر گئے۔ سر اٹھائے تو ہر دور میں کافی ہے اسے حوالہ۔ یا علی، یا علی، حسین دے واسطے نے شعر تے وزن کرنا ہے، دیکھنا ہے جو شعر قیمتی کتنا ہے۔ ہاں بھائی، بس لوح سے حسین ہے اس کی ہتھیلیاں، تقدیر کو اشارے سے لکھتی ہیں انگلیاں۔ توجہ، توجہ، توجہ۔ اڳلی ڳالھ تاں تساں پچا ہی نہیں سڳدے۔ تقدیر کو اشارے سے لکھتی ہیں انگلیاں، پلکوں کے ایک اشارے سے بنتے ہیں رات دن، روشن ہے اس کے نور سے تاروں کی چمنیاں۔ پلکوں کے ایک اشارے سے بنتے ہیں رات سر چویا منڈی والیو۔ اس کے نور سے تاروں جیڑھا بندہ تہیہ کیتی ٻیٹھا ہووے، پیر نال ٻولݨا، تگڑا تھی پوے۔ اشارے سے بنتے ہیں رات دن، روشن ہے اس کے نور سے تاروں کی چمنیاں۔ کہتے ہیں چوم چوم کے محبوب کبریا، کہتے ہیں چوم چوم کے محبوب کبریا، قرآن سے حسین ہے سینہ حسین کا۔ پھر آکھدے نا، یا علی، یا علی، ہاں بھائی، بس لوح سے حسین ہے اس کی ہتھیلیاں، تقدیر کو اشارے سے لکھتی ہیں انگلیاں، پلکوں کے ایک اشارے سے بنتے ہیں رات دن، روشن ہے اس کے نور سے تاروں کی چمنیاں۔ کہتے ہیں چوم چوم کے محبوب کبریا، کہتے ہیں چوم چوم کے محبوب کبریا، قرآن سے حسین ہے سینہ حسین کا۔ قرآن سے حسین ہے سینہ حسین کا۔ ہݨ جتنے ماتمی ٻیٹھے ہو، جتنے عزادار ٻیٹھے ہو، آخری شعر ہے بھائی، آخری۔ مگر کائنات دی قیمت دا شعر، ماتمیاں نال میرا ٻہوں پیار ہے۔ میری ہݨ مجبوری بݨ ڳئی، خدا گواہ ہے، میں ماتمی حلقے کول لڳا تاں دل کریندا پئے ہݨے قمیض لاہ کے تے وچ وڑ ونڄاں۔ ورنہ اساں آپ ہی عقیدے والے بندے ہیں، میں صرف ذاکر نہیں، عزادار پیدا ہویا، عزادار گھر چ پیدا۔ سر چویا ہے، حسین دا واسطہ نے، ساݙے ضلع دا ملونٹا۔ ڄاݨدے ہو، ݙردے ہو؟ آہدا ماتمی ماتم کریندن، ہتھ دا ماتم، زنجیر دا ماتم، تلوار دا ماتم۔ جݙاں زیادہ خون آندا، ماتمی بیمار ہو ویندن۔ میں اچی آواز دے نال پیا آہداں، الو دے پٹھا، تینوں کیا پتہ جو حسین بادشاہ دے ماتمی دا مقام کیا ہے، عزادار دی عظمت کیا ہے۔ دشمن دے منہ تے تماچا مار کے ذریت عمران سپیکر تے اعلان کر کے بار بار پیا آہدے، جو بھی غم حسین میں بیمار ہو گیا، بس جان لو کہ صاحب کردار ہو گیا۔ کیا بات ہے تہاݙی۔ میں بسم اللہ کروں۔ تہاݙیاں زندگیاں ہوون، بسم اللہ کر۔ بس جی ابا، آباد رہو، ڳالھ مکی کوئی نہیں۔ حسین دا واسطہ نہیں، میرے نال نال چلݨا ہے۔ ہاں بھائی۔ جو بھی غم حسین میں بیمار ہو گیا، بس جان لو کہ صاحب کردار ہو گیا۔ جو بھی غم حسین میں بیمار ہو گیا، حقیقت ہے جیڑھی جناب دے سامݨے پیش ہو گیا۔ جو بھی غم اس توں وݙا ایمان ہے، عقیدہ ہے، پڑھ کتاباں تے تینوں پتہ لڳے۔ جان لو کہ صاحب کردار ہو گیا۔ جو کشتی حسین میں اسوار ہو گیا، سمجھو پل صراط سے وہ پار ہو گیا۔ کیا بات ہے۔ سارے بولو۔ یا علی، یا علی۔ ہاں بھائی، جو بھی غم حسین میں بیمار ہو گیا، بس جان لو کہ جیڑھے ٻاہر ٻیٹھے، تہاݙے کول دعا ہو گیا۔ جو کشتی حسین میں اسوار ہو گیا۔ کہندا پیا، میرا ٹائم مک ڳیا۔ پل صراط سے وہ پار ہو گیا۔ بیٹھے عرش میں انبیاء بخشش کے واسطے، بیٹھے عرش میں انبیاء بخشش کے واسطے، یہ مجلس عزا سفینہ حسین۔